حج اکا حج ادا کا زمن خلق حج لا چل ول جوڑے نو محبوب فرمائی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما مبارک فرمائی من اراد الحج محبوب فرمائی چاچے حج تا ارادہ اکڑا یعنی حج ور باندی فرض شلو دیوی زبا حج تا زما نو محبوب فرمائی فلیتعجل تلوار دیو کی رستو کی دینا ولید سبا ورزی پتہ لگینا یا بسبا جوندیوی یا بمڑوی محبوب فرمائی ارادت حج دیو کڑلا حج در باندی فرض دینو تاجیل کوا اڑان دے والے کوا سست والے ام کوا محبوب فرمائی او حج بپورت دا قیمت باندے راشی دا حج برا روان اللہ رب العالمین ما یلیقو بشانہی ورتبوی اے پرشتو زما دا بندر آولے سگرا ولے زما دا بندر آولے اے زما بندہ تا دو جامی تڑلے وے تا تلیوی زما کورتا علتا دی تواف کرو بے عرفات تا تلیوی حج بے نقشو تا مخی تکی خود ریش اے زما بندہ پدی سرستا ارادہ سوا